kebigeedaba qofku hadii uu meel uu gooni iyo meel yar diiran uu iska helo lu garab loo dhigay buu noqonayaa xaafada ma dhaafayo barfunkaanu bardhow taatay mi soomaalidu waxa ka eegataa gaalada waxa ku isku shubtaa laba halkana iyo mid gacantaas la sumariyo waa sax horta kaga gacanta wuxuu ka saacidayaa qofka marka salaanta inaad goon ku reebto waa garta kan laabtana qofka markaad u sheekeynayso aad hortaagan tahay inuu qaato laakiin waxa ilowday qofka marku habku siiyo ay qoortiisa ku dhaafto xagga hore mar u dhigade barnaamijka laygtu waa u muhiim laygta fasaxa qoraca saadaatiin geedlaba birta inta xalku cunnaatiin adkayaashii ugu xidhnaa laygta iyada halkaa iska siisaar marka saa u soo gashaba dhabac السلام عليكم ورحمة الله وبركاته لما أصحاب تقالي قادر ندع علي ذا كنول وأقول برو غادي لك يهالا أصحاب تقالي قادر سوري وذا بركس ندع علي ذا كتبتان ولكم تلهاوس تي بي درام أكتر بكوس بالله كينو نبونا فرطونا أدبر ديتش علي أصحاب تقالي قادر برامش كيرتو أدلا ما تمارتنا هالي لو إنو ما تحالي لي واحد وكلو يسلو إقنا هاي بلنتا أنا هرأو وقال لي إنا قصوا بحاجة تيك توك أصور لي بيش كو دي دي أنا غافر كي كو قدر كرنا يكو حدي سيسان كامان تكو بعد لهيد ayaa soo dhigay insha Allah intii daawatay waa daawatay intii kala soo daawada maanta isla fiidiyo waa soo dhigay qaybihii kale aan buhula xargagay oo ku duubnay meelo aydan garaas haymka aqligiina ku soo dhacayn aan ku duubnay iyo filka qaybti ugu dhibaatada badnayd oo ila tahay inkastoo qaybo badan ay hareen inaan shalay jilay hadda ma garatay marka filka waxa ku jira action dagaal maxay ahayto action jacayl romantic qof shakhsiyadan anigu ku jiray hadda ogaataan horta wax badan madaxa way gudagsan doontaan comedy-ga madaxa way gudagsan doontaan waan ogeyn ma garatay shakhsiyad waxaan ku jilayaa ma sheegaa talo ya ilaaha Allah ya waxaan ku jilayaa shakhsiyad 4.5 waxaan ku jilayaa shakhsiyad ah oo haddana aan waxba haysan ma garatay oo xanuun laga helay xanuunka Soomaalidu ay u badan tahay aanay xanuun ma taqaan Soomaalidu xanuun jiro oo hadii goolal ma jira qofku markuu guurka ka raayo ku dhaca oo dabeedna dadku ay yiraahdaan hebel waxaaya madax gaad ma garat meelaha ka dharaqleey taa maartaa cirka inta turay ayaan garash koo saw hasaga hadle aan weligood wax taaban maartay yadna dhaqtarka ay gashay wax lay soo qoraya gabadh marka lay soo qorna maadaama 0.5 ka ahay dhaqaalana aanan haysan gabadh buu ku salaax waaye marka haddana hal dhinacna filka booskiina qayb buu ka socdaa ma garatay oo isku yiran baan yara jeclaanna ma garaysa marka booska halaag dhalay weeye aan qosilin oo ooyin aafa la yiraahaa filka booska ma garatay warabar xaasil waxba yaran idiin soo hordhicin barnaamijkeena toddobaadlaha baan gelayaa hawshii si aan ballantayd ka qaaday waa ka soo baxay filka tobanka halqood uu ku soo socdaa ولف اللي من حدكس بدن واجرة هو صي شخصية ضع دورتي وحارة نو دورتي سلك إلى ولقي نيد وكوه هنا ترى لا مشكلة نصب الله ما تفليه وجوه رئي أو سوقاتي والسؤال إن اللي ويديني إنك صي سؤال شو سلك ويش هافنا أصل تيل ولا ترى أي تاي بكون سلك وحكي على شباب تي أنا طايب حسي رجال واحد دوريا إن الأبريد قريه قش كاير وجدان مع دابا بريها فرح يو أسوق حسي هني يوم حياة حليمه هذا دي وحوج هذا رشش كاير ولا دكتور حتوريا فهمه ina idinka idii wada maadka dibidii sheegmeed wax fahmay idin waranayee hadda aragtaan wax idinka qosayay idin horu fahansanayno meesha maraya nootkaaga ku qoro hadda ma fahanta haye markii la soo dhunkanaayo indhaha in la isku qabto iyo marka la isku qabantay bay wanaagsan tahay aan waxa aaminsanahay markii indhaha la isku qabtinay marka he indhaha markii la isku qabto xaliimo inay labada idoodba gib ka soo siisatay doonaysa waan baas ka raacdaa indhaha ay dimka soo siisato ma garas laakiin aad u qoracas baad indhaha isku qabayn waa xaliima wax laga hadlayaa marka idin leey falaada raaca ma aha inaad adigu isku qabanaysaa maadaama ay tahay indhaha la isku qabto adigu qoracaski baad iyadoo isku qabato adigu talaata xajar ku qabo aad ma faati haye sababtay ku dareentay markii ishay haye qofka jeceshahay oo de oo ku dhufkanayo aad indhaha isku heesid de waa ajib adi garani waan gartay hadda laakiin aad oo is arkaan isku nas dhunkada markii la soo dhunkanayo sayri u tiri qof adigu aad jeceshahay garas kayd doonis ilaahay sabagra qof adigu aad jeceshahay markaa waa ajib buu qeyray sabisto kala ma garatay marka idinku indhaha isku qabanna ku qoraas baatiin haye qaybta kala la habla ay wax faasinay inaan tir weynan ciyaalka hore wax badan bi faasitay ma garat marka bal hadal bi idii sheegaysaa hadalka qaata aru hadalka waa qora waa hadal qora cas haye naga hada udgoon badan tahay
أدون كده سارنت أرنو شنين كامتة ناكل نكون مدرسنا. واو. حدي أمان تقول أنا لا شردن فاتوش. يا إله العالم. أنت هويلك. كيف يجي ذبح قفكو حدي ومالي وتقول يا ومالي رديران ويسكه له. لا قرب لود جيبوا نقول يا حافظ ما رافعي. على قولك هو يده هذا دير عاد. ده مياه دي ما رينها. أرجو دالي ماشي هذا واحد كم قطع ماشي صدح ساعة فرصة مقرت لو قرب لورد جي ونغرية مقرت أما عايز لود هذه أري بدر لوق بي وحنو عايز كنا نغرية ساس هو بده بحنا يا مقرانس لكن مركو راح حد يلقو شيء يقول كي رجو قسم شيء كي نرك هذا قالوا لي بسم بتقول لك صباح حسا أنت يا رضي رم بالو صهر يا رجو هذه راح سكر شيء مقرانس مركو ميلها ويدشوا كان مركو حاوا يو بريس تيا ساقو صوت حريتشو نفر كاس داف وكاك عمشان شغلتك أدبوق رجع كفرتو جورج يحتمل خمسة سعود حسون يا برو أكاسي حتى عبار كير هاي ما قرت ما خا أنت هوي ينسي سقشك ما دام يهبله إلا هذا الشيء رجعين هذا نبي لقلنا رجع ما حيكتري يا هيا رجعوا هالمدن يشيل يا قبل حتى قال كحي كويس إتشعر كويس أنت كسوة وعلى الحكم وديني سو وعند طاير هذا إلا هذا ما عشان أقوى سان فرق سان هذا اللي هو سودي الدين أوكي أوش غيني سنة دو كلها لو تني كده ما أنا أفطر نتفطر هذا حد أنا وادي كان فصحى يه المعنى وهالك واحد كيف أنت كباري ويل أي تعيش هاي لعك ما قاطه لكن قري عسك أي تعيش هاي إذا بريك بارك ودرته يكو هذا الكي إنترنت ك تضوع الله يلا وفصح له هذا ما فهمت لا أنا واحد فصحى يسا وح عدي هذا هو يلا ودرته لا بلوت من الله بعد ما أنا سأشوف بكل سويسو عقل كدر هل كم يأكل لي يالك إدكو سانه إدكو إدك هذي تطلع رقش كويد رعي فيديو قاني مكسوس عضانا والروماتيك روماتيك هذا مغشوا وكيف البلد اللي جي فراولة اللي سيني هذا ما قرته الله بالله الله غفت سوي قلبي حارنتي ما قلت لي لا بحارنتي وحو كويلي اه كنت شالها يرو ضعيفه مقراس روح لقصه يستار الله بو فرب ميل بيت يا اله العالم قبح وماشي قوله هدي لغلا سو دغالم هدي ادويده دبي كا هرتمادو او لابتا غشو الكا لابد باسكور لا غبط أدي لا ويسوي حي يدب كويس هق بالا لا باش هق وحوي فيزيكال تربيوي فيزيكال تربية يا أضق وما بفهم أي واحد أكا هذا هي فيديو قال لكم مستر شبراها بروح بغني يبرع دي دي قال إلهي سمي إسكيس شمبرها سدل كي نكون ورا ورا أفريقيا نيو هاد هاني أفريقيا محلو وتر غرانيا لان تيري إسكيس تاعن تي بالاش يكلا بحنا يسيو قروح ذي عد كير سمي لس تيك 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 يحتا نسيك أو حيوان مسكح الدوية ما وقت حتى ذك دكتور هذا والده بريدك أطلع فرصة كل شيء ويدية يعني نفط ميرا جرينا يعني ميرا دل حيس كان أيدك أذان مسكح ذي كدوية فريش بعد قعدنا سبحان الله راحوا لابتوب قاعد يستعمل شكله سر فريش بعد قعدنا سا مركا وحير انت انا حرقو ترقلي ما ادا كركرتان الله صدق بايقا بحي قولي ده ديران يرا يرا كلية كلها العطرة فصحي سان اسكدا ادا كويرا كلها تي فيديو رفريشان انت ام قرانس هاي سوقو هاي ابي وقا هيا هاي أدونك أبريد بالغرقة تاتش موبيل كاقو حلو سارين عبد الحاشا استهتات أيوه هيا هاد ما فهمت لن أعمر خلايا قانا يوحى حسنا سلعته وحلوه روي وقال ما بس سلعة سانية بكو سلعته وحلوه طبعا أنا دمي الحكو دكست هذا حقوق أبسطة واحد باهانت نفط أبو باهانت دي بوحي روح له بهي هاي بلاي له بهي وي بحيوه لكن قاعد كي جهرة إنه قاعد كيستي كي جهرة قاعد كيستي أنا عطيني هاي
ويلمي بكوشه جايدكي سو ها مركاين انا نتيكس ماركتي لبسكيس كاغاتشي هذا فرحان او رايها وتكلنا والله بلاتر انا عاين عاين سعاد احنا وشك دي أديكو فالحن واقرتي أو دب عني درك حبي واقرتي لكن أوه يدي واقلت وراردي حليم بيحين دقال بهوستك فيتري يا لعذا ودو يسيب العنا صديق لك ده أوري يديك الرعين اللي قف أوري يمشي حتى هذا أدول اللي بيسحنو كوه خير بوليسينا بارشليسين هاو تج ساود هاي وحكي لي عن وعيك من اللي بيسك أنا نبقى دو فالحن يا دو قط بيحريك مسارنا ها قش كاره فهبا نكو هادو ديبي هاي يا ديب إنا باروديو يا كب إنا كب شيطانيو هادو وحاي هاي بساو ما إيجي بيت يا هادو عناني بستيكي هاي كوا بيا هالكا مخلقاش معنا عربتو كاكن الدحين كامارا كوا بعلى دو يهي يا هادو يهي كان فهم ثاني كركاش راها هادو اللي بدأ بي هاي أنا ما كان آبو لكن لبس كوا مهم برفونكا بدي لابدأ يدي شيقيا برفون كانوا بردو يتدني مي سمارد وحكى أجت على ده وحكى شكو شو بتاع لا بحال كنا يبدك عن طاس على سماري وصحرت كاج عنده حكى سعيدي أقفكم كسرانتين تقوم كرنت وأقرت كان لا بتنا أقفكم رخدو شيء كينس ذهور تاني تاني إنه قاطه لكن وحى اللي أقفكم رخاب كسيو قرتي سكو دافتو حاجة هرم بردو جدا أنا واستعماله أقول لي واستعماله لك هذا قش كود فهسيني حبيت أسمع كناس قال أنا واحد اللي كبا هذا يدبح حلك رجع يذكر هذا وفر كرجع أنت هذي هذا قال ترى حقدر هذا أنا مو بس يهور رجع حبس يقفك ما يدافع حق أسوق تجي يا بق هذا ما هذا بقى على حبيت ده هسكي لونه ضب ومهم واللي بقفك مركن دران كي يبشك درسني يودجي ومركن مهم كطيبة كقول شيء كان يا كناس على راح سعيد اللي يمشلو كان هبتك سيا كقال سر أو كقرح بدن أو كشرف بدن يا حق بات كاي سابا هذا ما أنت مركا ألقى ساكو توتشيني يا مانت برامش كين لوحو أها بحيث في هنسين بوها برامش كين تضبع الله بحيث كيف هنتين أكلا بحذين إذا كان كوبتي وكسو قردونا أنت برامش كين لكل مدونة برامش لمدة والسلام عليكم ورحمة الله وبركاته.